جو ڪرسو قبول ڪري. هنن ڏهاڙن کان وڌيڪ ڪوئي ڏهاڙو روئڻ جو ناهي. عزادار بڻجي آيو آهيان، ائين رو ائين رو جو تنهنجي هر ڏکي دعا قبول ٿي وڃي. ڪائنات جي نبيء ٻنهي شهزادن کي هانء سان لاٿو. هڪ جو منهن چميائين، ٻئي جو ڳل چميائين. هڪ کي سڄي زانو تي ويهاريائين، ٻئي کي کٻي زانو تي. جيئن جو سڄي زانو تي ويٺو حسن امير هٿ ٻڌي چئي ٿو نانا ٻڌاء امير ڪنهن کي چوندا آهن؟ اهو حق مظلومن کي روئڻ جو. مصطفيٰ ٿو فرمائي ٻچڙا نه روئار توکان وڌيڪ ڪائنات ۾ امير ڪير آ؟ حسن مولا جن فرمائن ٿا نانا اڄ صحابي سڀ گڏي ٿيا آهن. نانا اڌ مدينو گڏ آ. نانا ذرا وضاحت سان ٻڌاء امير ڪنهن کي چوندا آهن؟ مصطفيٰ جون اکيون وسي پيون فرمائيندا ٻچڙا جنهن جو مون جهڙو نانو هجي هائي ته ڪري ڇا؟ علي جهڙو بابو هجي، بتول جهڙي ماء هجي، زينب جهڙي ڀيڻ هجي ان کان وڌيڪ ڪائنات ۾ امير ڪير آ؟ جيئن حسن مولا جي وضاحت ڪئي جيئن جو کٻي زانو تي ويٺو ڪربلا جو غريب حسين ننڍا ننڍا هٿ ٻڌي چئي ٿو نانا جيئن امير جي وضاحت ڪيائين ٻڌاء غريب ڪنهن کي چوندا آهن ڪائنات جي نبي جون اکيون وسي پيون روئي چئي ٿو اوڪون لوڪ غريب سڏيندن ٻچڙا ماتم تنهنجي مذهب ۾ جائز. جيڪو رعيت وطن ڇڙاوي. روئي روئي ڪري چئي پيو پيا ڦلدا ڦلدا هاء او باغ اپڻا کڙا وچ ميدان لٽاوي. روئڻ جي ڳالهه اها نبي روئي چئي پيو در اصل غريب ته او هوندئي وو جنهن جي لاش نه ڪوئي. او ٻچڙا غريب ان کي چوندا آهن جنهن جي ٽي ڏينهن لاش اس تي پئي. ٻچڙا غريب ان کي چوندا آهن جنهن جي لاش سڳي ڀيڻ نه سڃاڻي. جڏهن ڀيڻ محبت جا زنجير پائي ٻني تي ايندي روئي چوندي مهمانن جي آڌر ڀاء ڪرڻ وارا ڀيڻ جو سدا. لٽجي ويون علي جون ڌيئون. ٿي سگهي مان اهو جملو اڳي به پڙهيو هجي ليڪن توهان جون روئنديون اکيون ڏسي مون کي ياد آيو. عالم دين موجوده قبله و ڪعبه استاد العالم دين استاد العلماء قبله غلام مهدي واگهرجي وارو هڪ جملو فرمائيندا هيا. سائين جن چوندا ها ته ڪائنات جي هر ماء جي اميد هوندي آهي مون کي پٽ ڄمن، مون کي ڌيئر ڄمن، مان انهن جون خوشيون ڏسان. ائين آهي نه بابا هر ماء جي اها اميد هوندي آهي. عالم چوندو هو قسمت زهرا جي پٽ ڄڻيئي ته ڪي خنجرن جي لاء. خدا تنهنجو پرسو قبول ڪري ڌيئر ڄڻيئي ته ڪي بازارن جي لاء ته ڪي رسن زنجيرن جي لاء. اها دير لڳندي آهي غريبن کي روئڻ. منهنجي ڏهين ڏهاڙا توهان کان نوڪري آ، توهان کان گڏ عزاداري ڪندم، حياتي رهي ته جيء ڀري روئنداسين شبير کي. صحابي رسول آ ۽ تازي تازي روايت پڙهي آيو آهيان ۽ پنهنجي دل ۾ سوچيم ته مؤمنين کي ٻڌايان. نالو اٿس سهل ابن سعد. روايت ٿو ڪري بيت المقدس جي زيارت جي لاء نڪتو ته جڏهن عسقلان جي بازار ۾ پهتم. آهي جليلة القدر صحابي، ٻڍڙو صحابي آ، رسول خدا جي دور جو صحابي. چئي ٿو جڏهن بازار ۾ پهتم ته عجيب رنگ ڏٺم، هر پاسي چونا ۽ رنگين پٿر هاريل، هر پاسي شنڪار ٿيل، تنهنجي مرضي آهي تنهنجي جيتري مقدر هوندي اوترو روئندين. روئڻ وارو اهو صحابي روايت ٿو ڪري ته بازار وارن کان پڇيو ته نه رمضان جي عيد آ نه ضحيٰ جي عيد آ، ٻڌايو ته هيء خوشي ڇا جي ڪري آ؟ اهي بازار وارا چون ٿا. ٻڍڙا، هيء بازار ان جي ڪري سجائي آ جو هن وقت جي حاڪم جو حڪم آ، بازار سجايو، هتان مديني جا باغي گذرندا. جيڪي سمجهي انهن جي هائي ضرور. سال چي ٿو جڏهن مديني جو نانء آيو ته مون کان بيت المقدس وسري ويو. ڇو وسري ويس؟ مديني جا سيد آ جن جو نوڪر هيو سهل ابن سعد. پنهنجو پاڻ کي روئي ڪري چي ٿو سهل دعا گهر شل سجاد ڏي خير هجي. خدا پرسو قبول ڪري. سهل ابن سعد چي ٿو مان بيٺو ئي هيم اچانڪ هڪ اعلان ٿيو بازاريو! شور مچايو جو قيدي اچڻ وارا آهن. ممبر جو قسم آ مان وري به ڍڪي ٿو پڙهان جيئن ڪتاب ۾ جملا آهن جي اونئن ئي پڙهان ته متان ڪنهن مؤمن جي دل ڏکي. روئڻ وارو بي غيرتن بازار جو ماحول اهڙو بڻايو جو نچڻ وارن کي به شرم پيو ٿئي. قسمت زينب جي جڏهن بازار ۾ قدم رکيائين نه سجاد کي روئي چئي پئي ٻچڙا تون منهنجي شان کي سڃاڻين ٿو مان ان جي مرشد زادي آهيان جنهن تي سڀن سيدن جو مان هو. سهل چئي ٿو مان بيٺم اڳيان اڳيان هڪڙو قيدي هيو. مون ڏي ڏسو جنهن جا هٿ هيئن ٻڌل هيا. بازار مان اچي پيو ڪڏهن روئي پيو چئي اڪبر تنهنجي برڇيء جو ارمان. ڪڏهن روئي ڪري چئي پيو چاچا نه بازون قلم ٿين ها نه مان هن بيغيرتن جي ماحول ۾ ماء زينب وٺي اچان. خدا تنهنجو قرب قبول ڪري. سهل چئي ٿو مان دستار لاٿي. ماتم ڪيو. ڪٿو ڳولها ڪيم ته ڪٿو مٽي ملي جو وارن ۾ وجهان. خاڪو وارن ۾ وجهي قيدي جي ڀرسان آيم. قيدي! ڪهڙو جرم ڪيو اٿئي جو توکي گرم زنجير پارايا اٿم. سجاد روئي ڪري چئي ٿو منهنجو جرم ٻيو ناهي، منهنجو جرم اهو آ ته منهنجو ڏاڏو علي آ، ماء زهرا. خدا قرب قبول ڪري. علي جو بدعو ٿي ٿو ڏسان هن قبر زينب تي هجن. روئڻ وارو. سهل ابن سعد تعارف ڪرايو، قدمن تي ڪري پيو. امام روئي ڪري چيو ته سهل! تنهنجي چوٿين امام ٻاويهن سالن جي ضعيف سجاد جو سلام. سجاد جو نانء آيو، هڪدم سهل جي دانهن نڪري وئي، اڇا مولا سجاد! چيو ها. مولا هي پويان جيڪي مستور آهن اهي ڪير آهن؟ پوء ڌنڌي روئڻ جي ڏانهن جو جملو. سجاد روئي ڪري چيو چاچا نظرون جهڪاء امان زينب گڏ آهي. شايد مان نه سمجهائي سگهيو آهيان جو تنهنجي عبادت نه ٿي. چاچا نظرون جهڪاء جيڪي ملائڪن کان پردو هوندو نه اها ماء زينب هن بازار ۾ گڏ آهي. سهل چيو ته مولا مان توهان جي گهراڻي جو نوڪر آهيان. مان ويم ته بيت المقدس جي زيارت ڪيان. آهيان مان به پرديسي، مسافر. منهنجي حال کي ڏسي مون تي ڪوئي حڪم ڪيو ته مان توهان جي هن ڀري ڏکي ماحول ۾ مدد ڪيان. جملو آهي اهو جنهن جي ڪري مان روايت پڙهي. روئڻ وارو امام ٿو فرمائي، سال! مون کي تنهنجو ٻيو ڪجهه نه کپي. هڪڙي مهرباني ڪر. سهل چئي ٿو، مولا مان نوڪر آهيان، حڪم ڪر. روئڻ وارو سجاد فرمائي ٿو، چاچا سهل، هوڏي نهار، جنهن ڪميني جي هٿ ۾ منهنجي بابي جي سر واري سانگ آ نه، جيترو ٿي سگهئي انهن کي چئو ته جلدي جلدي اها سانگ دربار پڄائن. روئڻ وارو ان جو مطلب ڪهڙو ته سجاد روئي ڪري چئي ٿو، چاچا، جتي وڏو چوڪ ٿو اچي نه، بي غيرت اها سانگ جهلي ٿا بيهن، وڏو تماشو ٿا ڪن، ڪئي ڪلاڪن جا ڪلاڪ امان زينب کي بيهندي ٿا گذرن. صدقي ٿي وڃان. بس هيء هڪڙي روايت ٻڌو، ٻي روايت ان ماحول جي ٻڌو. ان زندان ۾ وٺي آين، جنهن زندان ۾ غريب قيدي ٻچا وڪڻندا هيا. خدا تنهنجو پرسو قبول ڪري. هر مجلس کي پنهنجي آخري مجلس سمجهي ويهندو ڪر. بلخ جو رهڻ وارو آ، ان پٽ جي اولاد سس نه ڌيء جي اولاد. عبدالله نالو اٿس، هر روز دعا گهرندو هيو، خداوندا! ڪوئي اهو ڏينهن آڻ جو منهنجي جهول آباد بڻجي پئي. جيئن سيد زندان ۾ آيا، ڪو هڪ شخص آيو جيڪو دروازي تي اچي هڪل ماري ڪري چئي ٿو، عبدالله! روز چوندو آ، ڪوئي ٻچو ملي پوي، پئسا کڻ، الائي ڪهڙي ملڪ جا غريب قيدي ننڍا ٻچا زندان ۾ وٺي آيا. خدا تنهنجو پرسو قبول ڪري. علي جو بتول جو ڌيئر عبادت قبول. عبدالله روايت ٿو ڪري، جڏهن مان ٻڌم گهر وڃي پئسا کنيم، زنده ان جي دروازي تي پهتم، جيڪا وڏي بي بي هئي، ان اعلان ڪيو، بي بيو! پردو بڻايو جو نامحرم دروازي تي بيٺو. هر بي بيء پردو بڻايو، سڀن کان هڪ ننڍي بي بي هئي، روئي روئي ڪري چئي ٿي، اما زينب، ٻين بي بين جا وار هن وڏا، منهنجا وار ننڍا آهن، مان ڪيئن پردو بڻايان؟ عبدالله چئي ٿو، پئسن سان جي اها نياڻي ملي پوي ته منهنجو گهر آباد بڻجي پوندو. جيڪي سيد ويٺا هو معاف ڪجو. عبدالله چئي ٿو، گهر آيم، عورت گهر واريء کي ورتم، جيئن گهر واري جناب سڪينه جي ڀرسان آئي، ڀاڪر پائي ڪري چئي ٿي، نياڻي نه رو، مان هاڻي جو هاڻي آزاد ٿي ڪرايان، رڳو دعا گهر منهنجو گهر آباد ٿئي. عبدالله جي گهر واريء پئسا ڪڍي جناب زينب ڏي اشارو ڪري چئي ٿي، بي بي! هيء نياڻي وڪڻي ڏيندي. جناب سڪينه ماء زينب جي جهول ۾ اچي روئي روئي ڪري چئي پئي، اما! ڇا بابي الله کي اهو به لکي ڏنو، جي دين تي نياڻيون کپائڻيون پيون، مان ٻچا به کپائيندس.